واه واه توهان ڇا پيون ٺاهيو ادي اهو ڇا پي ٺاهين؟ ويهاڻو آ. ويهاڻو پي ٺاهين؟ ها. ڇا سان پي ٺاهين؟ ڪنڊي. آر ڪنڊي اڇا ۽ توهان ڇا پيا ٺاهيو؟ ويهاڻو. توهان به ويهاڻو پيا ٺاهيو ڪنڊي سان؟ ها. واه واه اهو ڪنهن سيکاريو توهان کي؟ جي؟ پاڻ. پاڻهي ڪنهن کي ڏسي سکين؟ منهنجي ماروٽ. اما؟ ماروٽ. ماروٽ ۽ توهان ڇا پيون ٺاهيو؟ ويهاڻو. اهي سڀ ويهاڻا ڇو ٺاهينديون آهيو؟ ويهاڻا گهڻا هڪ هڪڙي ڄڻي کي گهڻا ويهاڻا هوندا آهن؟ ها گهڻا هوندا آهن گهر ۾ ويهاڻا؟ پنهنجي شادي جي لاء پيو ٺاهيو؟ واه واه اڇا توهان ڇا پيو ٺاهيو؟ رومال. رومال اهو رومال ڪهڙي ڪم ايندو؟ ماني جي ماني جي مٿان مٿان ڍڪ ڏينديون آهيو ٺيڪ آهي ۽ توهان ڇا پيو ٺاهيو؟ ويهاڻو آ باجي. توهان به ويهاڻو پيو ٺاهيو؟ واه واه ۽ اهو ليڪي ڪنهن ڏنو اٿو؟ اسان جي پاڙي ۾ آ. اتان لڪائينديون آهيو؟ ها ملڪ. اڇا واه واه ۽ توهان ڇا پيو ٺاهيو؟ اسان گنجي پيا ٺاهيون. گنجي؟ جي. پوء ان جي مٿان شرٽ ڪونه پوندي؟ ها بچي. شرٽ ڪيئن پوندي هيڏي ڀرت کي لڪائبو. اگر ڪير نه پائڻ چاهي ته پوء نٿو پائي سگهي. ۽ اهي توهان جو الهي هو رنگ سٺا پيا لڳن توهان سکيل آهيو ڇا؟ جي. ڪٿان سکيو؟ اسان کي اسڪول ۾ پڙهائيندا آهن. ها اتي؟ جي. اڇا اتي سيکاريندا به هئا؟ جي. زبردست اڇا هي اديون سڀ انهن کي اهي سڀ ڪپڙا انهن جا پنهنجا آهن اهي اصل ۾ جيئن گهران نڪتيون نه ته ڌاڳا واڳا ۽ آر وغيره اهي انهن جا رهجي ويا پوء انهن کي جن جا ڪم اڌ ۾ رهيل هئا انهن کي رڳو فريم ڌاڳا ۽ آر وغيره ڏني آهي ته هاڻ هي ويٺيون آهن ۽ هاڻ ويٺيون ڀرين ۽ ان کان پوء جن جن ادين کي اڃا ڪجهه به ڪونهي ڀرڻ لا پوء انهن کي وري اسان سڀاڻي ڪپڙو ڏينداسين جنهن تي ڇريو پيو هوندو ٺپا لڳل هوندا پوء ان سان گڏ سامان ڏينداسين ته اهي به ڀرڻ شروع ٿي وينديون آهن ڏاڍيون محنتي ۽ واندو ويهڻ انهن کي اچي ڪونه ٿو سو هاڻي هي ڪم به ڪنديون پنهنجو سٺو آ پنهنجي لا.